جناب، کیویں ݙے سڳدے ہن؟ تساں ݙساؤ میکوں، اے نواں ٹرانسفارمر کیویں ݙے سڳدے ہو تساں اتھاں؟ اے جناب والا، اے چھوٹے ملازم ہن، مسئلہ افسراں نے دینا، افسراں نے کہنا تے اسی رکھنا۔ کیڑھے افسر نے پیسے گھدے نے، ݙسو چا۔ سانوں نہیں پتا، میں تے تہانوں اک ڳل مکا ݙتی، نصیبے لالو سانوں جس چیز دا پتا ہووے۔ اے 80,000 روپیہ کیڑھی چیز دا ہے؟ ہاں؟ اے 80,000 روپیہ ݙکھا۔ ہاں۔ اے کیڑھی چیز دا ہے؟ 80,000 روپیہ انہاں نے ݙتا سی، ساݙا ٹرانسفارمر دا ہے۔ منظور کرا ݙیو۔ شرم نہیں آندی تہاکوں؟ چٹی ݙاڑھی ہے تیݙی، میکوں اے ݙسا۔ لوکاں کوں ذلیل کیتی ودا اتھاں۔ جناب، سانوں انہاں نے تیکوں نہیں پتا اتھاں ایم این اے کون ہے؟ اتھاں ایم این اے عبدالمجید خان نیازی ہے، ٹھیک ہے نا، جیڑھا کروڑاں ارباں روپے لوکاں دے اپݨی جیب چوں لیندے۔ تساں اتھاں آ کے لوکاں کولوں بجلی دی مد دے وچ، ٹرانسفارمراں دی مد دے وچ واپڈا والے پیسے گھندے وے، تہاکوں شرم نہیں آندی؟ میکوں اے ݙساؤ، لوکاں دے نکے نکے ٻال ہن۔ سر، ہر ہک دا اپݨا عقیدہ، میں تاں اپݨی ڳل کیتی ہے تہاݙے کول، مثال مسیت۔ کیا عقیدہ؟ ݙاڑھی ݙیکھ ایندی، ݙاڑھی ݙیکھ تے کردار ݙیکھ ایندا توں۔ ساݙے کولوں قسم چو تاں مسیت۔ ٹھیک ہے نا؟ شرم نہیں آندی، پیسے ہتھے پا کے ٻیٹھے تھی، میکوں اے ݙسا۔ اے او حکمران نہیں جیڑھے پیسے اتھاں گھندے آئن، ٹھیک ہے نا؟ اے او ایم این اے نہیں جیڑھا پیسے گھنسی، آپ ہی گھنسی تے تہاکوں ہی آکھسی، چلو بھئی کھاؤ۔ اساں تاں پیٹ چاک کر کے تے گھنݨ والے ہیں، ٹھیک ہے نا؟ غریب نال ظلم نہ تھیوݨ ݙیسوں۔ اللہ تعالیٰ ساݙی ڈیوٹی بھی ایہا لائی ہے، ٹھیک ہے نا؟ ݙینہہ رات ایہی کم چ ودے ہیں تھے۔ بھئی عبدالمجید خان صاحب دا ساکوں اے حکم ہے کہ غریب نال زیادتی نہ تھیوݨ ݙیو۔ اپݨی توں ݙاڑھی ݙیکھ، سنت رسول تیݙے منہ تے ہے، تے توں لوکاں نال آ کے اتنا فراڈ کرینا اتھاں۔ واللہ بخدا، ساکوں بھائی مجید خان دا حکم ہے چاچا، تساں کوئی ووٹ نہ ووٹ نہیں ݙیکھݨا۔ تساں صرف برابری دی بنیاد تے کم کرنا ہے، انسانیت دی خدمت کرنی ہے۔ ݙینہہ رات ساکوں اے درس ݙیندے کہ یار تساں صرف انسانیت دی خدمت کرنی ہے۔ تے اڳوں جیڑھے ڈکیت محکمہ، اے کرپٹ لوگ، اے سدھے نہیں تھیندے پئے۔ جیڑھے چک چ ویندن اتھاں ونڄ کے بربادی کر آندن، جیڑھی وستی چ ویندن اتھوں ونڄ کے پیسے گھندن۔ اے شرافت ایں چیز دا ناں ہے؟ اے پیسے ایم این اے صاحب دے خود ہتھیں ݙیسیں، توں آندے پئن۔ مہربانی۔ ٹھیک ہے نا؟ تے تیکوں ہک قدم ہی نہ بھرݨ ݙیساں۔ نہیں، بس اے پھڑو پیسے۔ ٹھیک ہے نا؟ او خود اتھاں ایم این اے صاحب آندے پئن، ایکس ای این واپڈا آندا پیا ہے، ایس ڈی او واپڈا آندا پیا ہے اتھاں۔ تے اڳلی ڳالھ میں ایس ای واپڈا